سب توں پہلے اللہ تعالیٰ، سب توں پہلے اللہ تعالیٰ، اوندے بعد ہے پاک محمد، اوندے بعد ہن ابا اماں۔ سب توں پہلے اللہ تعالیٰ، اوندے بعد ہے پاک محمد، اوندے بعد ہن ابا اماں۔ بھیݨ بھرا وی کہیں حد تاݨی اپݨے ہوندن۔ بھیݨ بھرا وی کہیں حد تاݨی اپݨے ہوندن۔ باقی ساریاں کوڑیاں ہنے، یاریاں شاریاں کوڑیاں ہنے، ساری دنیا داری ہیوے، دنیا سر مداری ہیوے۔ اور ݙو شعر اصغر سئیں دے ناویں جو تیݙے کیتے سب کجھ ہریا ونڄ سڳدا ہا، تیݙے کیتے دنیا جیتی ونڄ سڳدی ہئی۔ تیݙے کیتے ہنجھوں پیوݨ کیرھا کم ہا، تیݙے کیتے زہر وی پیتی ونڄ سڳدی ہئی۔ اور اے گھٹ ہے تیݙو اپݨی انا ٹور کے آوے، توں ݙس ہاں ٻیا تیݙو خدا ٹور کے آوے۔ پٹکی کوں تیݙے پیریں دی زینت تاں بݨائے سی، ہݨ تیݙو ٻیا گھر دی ردا ٹور کے آوے۔ صحیح۔ اور ہک شعر جو آہدے ہاوے، کجھ وی تھیسی، کجھ نہ تھیوݨ ݙیسوں۔ آہدے ہاوے، کجھ وی تھیسی، کجھ نہ تھیوݨ ݙیسوں۔ او ݙیکھو ہاں، کجھ نہیں بچا، کجھ وی نوے کیتا۔ صحیح۔ آہدے ہاوے، کجھ وی تھیسی، کجھ نہ تھیوݨ ݙیسوں۔ او ݙیکھو ہاں، کجھ نہیں بچا، کجھ وی نوے کیتا۔ اور ہک ٻیا شعر ہے جو یار، عزت دا ایہو مسئلہ ہے۔ یار، عزت دا ایہو مسئلہ ہے، کہیں کمینے کوں راس نہیں آندی۔ ذوالفقار سئیں۔ کیا حقیقت ہے سئیں، واہ، واہ، واہ۔ صحیح۔ کیا بات، بسم اللہ۔ یار، عزت دا ایہو مسئلہ ہے، کہیں کمینے کوں راس نہیں آندی۔ بہت اچھے۔ صحیح۔ اور تیکوں پتے تیݙا تاں یار رہ ڳیاں۔ آہا، تیکوں پتے۔ تیکوں پتے تیݙا تاں یار رہ ڳیاں۔ تیکوں پتے میں یار کینجھا یار ہاں۔ جے کائنمی تاں کہیں دا یار کائنمی، جے یار ہاں تاں صرف تیݙا یار ہاں۔ بہت اچھے۔ اور یار کہیں دی ہے بد دعا میکوں۔ یار کہیں دی ہے بد دعا میکوں، میکوں تیں توں نکھڑݨا پو ڳیا ہے۔ یار کہیں دی ہے بد دعا میکوں، میکوں تیں توں نکھڑݨا پو ڳیا ہے۔ پتے کیکوں میں راہ تے چھوڑیا ہا، تیݙے رستے تے کھڑݨا پو ڳیا ہے۔ پتے کیکوں میں راہ تے چھوڑیا ہا، تیݙے رستے تے کھڑݨا پو ڳیا ہے۔ اور مک پئے ہیں نہ تاں یار وݙے زور دے ہاسے۔ بہت اچھے۔ واہ، واہ۔ ذوالفقار قرہی، مک پئے ہیں نہ تاں یار وݙے زور دے ہاسے۔ واہ، واہ، واہ۔ اساں لوک اداکار وݙے زور دے ہاسے۔ بہت اچھے۔ پیٹھا ہے ساکوں ہجر تے غربت دیاں ݙو پوڑیں، سوہݨے تاں تیݙی کار وݙے زور دے ہاسے۔ بھرپور تاڑیاں سئیں، واہ، واہ، واہ۔ کیا کہنے۔ جیڑھے دوست مشاعرہ سݨݨ کیتے جاڳدے ٻیٹھے وے، دوستو سجاڳ تھیوو۔ سئیں، بسم اللہ۔ مک پئے ہیں نہ تاں یار وݙے زور دے ہاسے۔ واہ، واہ۔ اساں لوک اداکار وݙے زور دے ہاسے۔ کیا کہنے۔ پیٹھا ہے ساکوں ہجر تے غربت دیاں ݙو پوڑیں، سوہݨے تاں تیݙی کار وݙے زور دے ہاسے۔ اور ایندا مطلب ہے صرف مطلب ہا، ایندا مطلب ہے پیار ہا کائنا۔ ہائے ہائے، ہائے ہائے۔ واہ، واہ، واہ۔ ایندا مطلب ہے صرف مطلب ہا۔ کیا کہنے۔ ایندا مطلب ہے پیار ہا کائنا۔ ایندا مطلب ہے یار ہا جیڑھا، ایندا مطلب ہے یار ہا کائنا۔ ہائے ہائے، ہائے ہائے، واہ واہ۔ صحیح۔ کیا کہنے۔ صحیح۔ بھرپور تاڑیاں سئیں، میں سارے دوست رل کے تاڑی مارو۔ بسم اللہ حاتم سئیں، واہ۔ صحیح۔ ایندا مطلب ہے صرف مطلب ہا۔ واہ۔ ایندا مطلب ہے پیار ہا کائنا۔ ایندا مطلب ہے یار ہا جیڑھا۔ ایندا مطلب ہے یار ہا کائنا۔ اور شبیر شرر سئیں، سچ کوں سٹ کے جیکر جان دے جوفے آلے بخشے ویسن۔ بہت اچھے۔ واہ، واہ۔ سچ کوں سٹ کے جیکر جان دے جوفے آلے بخشے ویسن، شامیں کنے کوئی نہ پچھسی، کوفے آلے بخشے ویسن۔ واہ، واہ۔ آہا۔ سچ کوں سٹ کے جیکر جان دے جوفے آلے بخشے ویسن۔ کیا بات۔ شامیں کنے کوئی نہ پچھسی، کوفے آلے بخشے ویسن۔ اپݨے تن کوں ویچ کے کھندن، کہیں مسکین دا حق نہیں کھندے۔ کوٹھیں آلے بخشے ڳئے تاں کوٹھے آلے بخشے۔ بہت اچھے۔ سوہݨا سچ ہے سئیں، کیا کہنے۔ صحیح۔ واہ، واہ، واہ۔ واہ، صحیح، واہ۔ میں نوکر۔ سچ کوں سٹ کے جیکر جان دے جوفے آلے بخشے ویسن۔ واہ، واہ۔ شامیں کنے کوئی نہ پچھسی، کوفے آلے بخشے ویسن۔ اپݨے تن کوں ویچ کے کھندن، کہیں مسکین دا حق نہیں کھندے۔ کوٹھیں آلے بخشے ڳئے تاں کوٹھے آلے بخشے ویسن۔ میں سݨویندا سئیں۔ اور میں تاں سمجھا ہا یار بݨدا پئیں۔ میں تاں سمجھا ہا یار بݨدا پئیں، توں تاں کوفیں دی کار بݨدا پئیں۔ ہائے، ہائے، ہائے۔ واہ، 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 واہ۔ واہ، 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 واہ۔ کیا حقیقت ہے سئیں۔ واہ، واہ، واہ۔ بسم اللہ۔ میں تاں سمجھا ہا یار بݨدا پئیں، توں تاں کوفے دی کار بݨدا پئیں۔ رزق پروردگار ݙتے تاں صرف پروردگار بݨدا پئیں۔ رزق پروردگار ݙتے تاں صرف پروردگار بݨدا پئیں۔ اور میں تے جیڑھا ݙینہوار مشکل ہا، توں تاں اوہو ݙینہوار بݨدا پئیں۔ میں تے جیڑھا ݙینہوار مشکل ہا، توں تاں اوہو ݙینہوار بݨدا پئیں۔ اور تیݙے اتے دل آ ڳئے سے نہ تاں ڳالھی۔ تیݙے اتے دل آ ڳئے سے نہ تاں ڳالھی، تیݙے جیہیں لکھاں ساݙے فوٹو سانبھی ودن۔ تیݙے اتے دل آ ڳئے سے نہ تاں ڳالھی، تیݙے جیہیں لکھاں ساݙے فوٹو سانبھی ودن۔ تیݙے جیہیں سوہݨے ساکوں میسج روز کریندن، تیں توں زیادہ سوہݨے ساکوں فالو کیتی ودن۔ کیا بات۔ سئیں، میں مختصر کراں، سئیں ہوراں دا حکم وی ایویں ہے جو سئیں، توں تاں آہدی کجھ نہیں تھیندا۔ واہ۔ اصغر سئیں، توں تاں آہدی کجھ نہیں تھیندا، توں تاں آہدی کجھ نہیں تھیا۔ سچ ہے تیکوں کجھ نہیں تھیندا، سچ ہے تیکوں کجھ نہیں تھیا۔ میݙی حالت ݙیکھ ہاں پاڳل، 2 ٹکے دے بندے میکوں تیݙے ناں دے میہݨے ݙیندن۔ صحیح۔ میں نوکر۔ توں تاں آہدی کجھ نہیں تھیا، توں تاں آہدی کجھ نہیں تھیندا۔ سچ ہے تیکوں کجھ نہیں تھیا، سچ ہے تیکوں کجھ نہیں تھیا۔ میݙی حالت ݙیکھ ہاں پاڳل، 2 ٹکے دے بندے میکوں تیݙے ناں دے میہݨے ݙیندن۔ اور مالک توں ہے کن چا آہدا، مالک توں ہے کن چا آہدا، اوندا میکوں چھوڑ کے ونڄݨ، میݙا کلھیں ٻہہ کے رووݨ، تیݙا میکوں روندا ݙیکھݨ، کتنا مسئلے بس کن نال حل تھی پوندے۔ سبحان اللہ۔ مالک توں ہے کن چا آہدا، اوندا میکوں چھوڑ کے ونڄݨ، میݙا کلھیں ٻہہ کے رووݨ، تیݙا میکوں روندا ݙیکھݨ، کتنا مسئلے بس کن نال حل تھی پوندے۔ او چنڳا ہا یا وت ݙساں اے چنڳا ہے، بندہ تھی میں روندا ٻیٹھاں، اللہ تھی توں ݙیہدا ٻیٹھیں۔ ہائے ہائے۔ ہائے ہائے، سبحان اللہ۔ بس صحیح۔ تاڑیاں سئیں، واہ، واہ، واہ۔ کیا کہنے۔ اور ہک میݙا دل تے کائنی آہدا پیا، شاذر دا حکم ہے جو توں آہدیں وعدے نبھا نہ سڳسیں۔ شعیب چانڈیہ، او میکوں آیا تے میکوں روٹی اوں کھوائی ہے، چونکہ اوندی فرمائش پوری کرݨی ہے۔ توں آہدیں وعدے نبھا نہ سڳسیں، جے اسیں جیندا لوݨ کھاؤں دا ادا تے کرݨا پوے۔ توں آہدیں وعدے نبھا نہ سڳسیں، کیڑھا میں کمی کموچ تھینا، توں ونڄ کے شجرہ کڈھاوا میݙا، میں جدی پشتی بلوچ تھینا۔ تیݙی محبت وی جسم تاݨی، اصغر گرماݨی سئیں، تیݙی محبت وی جسم تاݨی، میݙی محبت وی جسم تاݨی۔ تیݙی محبت وی جسم تاݨی، میݙی محبت وی جسم تاݨی، تیݙی محبت تے لکھ دی لعنت، میݙی محبت تے لکھ دی لعنت۔ میݙی محبت وی جسم تاݨی، تیݙی محبت وی جسم تاݨی۔ میݙی محبت تے لکھ دی لعنت، تیݙی محبت تے لکھ دی لعنت۔ اور میݙی ضرورت دا ماݨ مر پئے، تیݙی سخاوت دا پول کھل پئے۔ میݙی ضرورت دا ماݨ مر پئے، تیݙی سخاوت دا پول کھل پئے۔ میݙی ضرورت تے لکھ دی لعنت، تیݙی سخاوت تے لکھ دی لعنت۔ واہ، واہ، واہ۔ اور جیڑھی شرافت دا ڈھونگ کر کے شریف راتیں کوں رنگ لیندن، جیڑھی شرافت دا ڈھونگ کر کے شریف راتیں کوں رنگ لیندن، اینجھے شریفیں تے لکھ دی لعنت، اینجھی شرافت تے لکھ دی لعنت۔ اور جتھاں رعایا کوں اپݨے ٻالیں دا رزق جسمیں کوں ویچ لبھدے، جتھاں رعایا کوں اپݨے ٻالیں دا رزق جسمیں کوں ویچ لبھدے، اینجھی ریاست کتھائیں وی ہووے، اینجھی ریاست تے لکھ دی لعنت۔